نود بہارانی شنزگیں۔ ہور و گواتی نود بہارانی شنزگیں، من چون کنی ظالم دلا وش و نبی ندرو نظیر کن۔ الم نظیر کن۔ اشنکو نظیر کن۔ کولیگاں زہیر کن۔ واجہ منی جانے کہ زہیر منی باز انت کہ مرچی من دیریں ہما مردمیں وتی یادیڑے۔ ہی کپوتانی بلے وشی توان۔ ہی کپوتانی بلے وشی توان۔ ہی بلے کوکو کنن ٹالے سرن نظیر کن۔ الم نظیر کن۔ کولیگاں زہیر کن۔ اشنکو نظیر کن۔ الم نظیر کن۔ جانی بلے موا وانانی دکین زہیر منا بلے نیلاں۔ لاڈ کاری منی کیچ کور منی راہ سرا۔ لاڈ کاری منی کیچ کور منی راہ سرا۔ من چون کنی ظالم دلا وش و نبی شنکو نظیر کن۔ الم نظیر کن۔ ندرو نظیر کن۔ کولیگاں زہیر کن۔ ندرو نظیر کن۔ گندے منی جان بلے موا، بلے ملورو کے منی لاج کرن، بلے لڈی رے۔ میرانی گورما منی راہ بستگن۔ میرانی گورما منی راہ بستگن۔ من چون کنی ظالم دلا وش و نبی شنکو نظیر کن۔ الم نظیر کن۔ ندرو نظیر کن۔ کولیگاں زہیر کن۔ الم نظیر کن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، بلوچی مارننگ شو ءَ یا سہب ءِ مراگش ءَ شمئے مہماندار زاہد دشتی، مراگش ءِ کارمستر اعجاز احمد بلوچ ءِ نیمگ ءَ شمارا سلام ءُ درود۔ شرپداراں، مروچیگیں ما روچ یا مروچیگیں مئے مجلس اے بنیاد ءَ ٹہینتگ کہ انچو کہ انسان ءِ یا ہر انسان ءِ، بنی آدم ءِ زندگی ءِ تہا ادب ءِ ارزشت زیادہ انت و ادب ءِ تہا ساز زیمل یک اہم تریں بہرے۔ و ہمے وڑا مروچی ما بلوچی زبان ءِ نامداریں گشندہ واجہ ناکو استاد سبزل سامگی ءِ یات ءَ اے مراگش ٹہینتگ کہ آ 9 نومبر 2020 ءَ چہ ما چہ جسمانی طور ءَ جدا بوتگ، بلے آئی ءِ سوت، آئی ءِ زہیروک مروچی ابدمان ءَ۔ ہمے وڑا ساز زیمل زند ءِ اہم تریں بہرے و سبزل سامگی ءَ بلوچی ساز زیمل ءِ تہا یا بلوچی زہیروک و سوتانی توکا کہ ٹپیکل بلوچی بوتگاں، آہاں ابدمان کتگ۔ و ما ہمے سرپد باں کہ سبزل سامگی بیران نہ بوتگ، بلکیں تاں دنیا ہستیں، آئی ءِ نام و توار ابدمان انت۔ و آئی ءِ جند جسمانی طور ءَ پدا ما گپ ءَ گوشاں کہ موجود نہ انت، بلے مروچی سوت آئی ءِ شوانگ بہ باں، دہکان بہ باں، ڈرائیور بہ باں، ہر طبقہ ءَ گوش داشتگاں و یا